وكفى، والصلاة والسلام والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء. وعلى آله وأصحابه الأتقياء. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حم، والكتاب المبين، إنا أنزلناه في ليلة مباركة. إنا كنا منذرين. وقال النبي صلى الله عليه وسلم: إذا كانت ليلة النصف من شعبان فقوموا ليلها وصوموا يومها. إلى آخره، أو كما قال النبي صلى الله عليه وسلم. آمنت بالله، صدق الله مولانا العظيم، وصدق رسوله النبي الكريم الأمين. درود شریف پڑھو سارے۔ حضرات محترم، جمعہ دا مختصر جیہا وقت ہے۔ صرف 15-20 منٹ تساں حضرات دے گھنساں۔ کہ اے شعبان المعظم دا جیڑھا مہینہ ہے، ایندے متعلق حضور پر نور صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ الشعبان شہری والرمضان شہر اللہ، کہ شعبان میں محمد دا مہینہ ہے اور رمضان اللہ دا مہینہ ہے۔ تو ساݙا عقیدہ ایمان ہے کہ جئیں مہینے دی نسبت میرے آقا نے اپݨے نال کیتی، او مہینہ بھی شان والا، تے جئیں مہینے دی نسبت میرے آقا نے اللہ دے نال کیتی، او مہینہ بھی شان والا۔ حدیث پاک دے اندر میرے آقا نے فرمایا کہ شعبان دے مہینے دی گنتی کرو رمضان المبارک واسطے، کہ جیویں روزیاں کوں تاں ہر کوئی ڳݨدے کہ اڄ پہلا روزہ، اڄ ݙوجھا، اڄ اٹھواں، اڄ 10واں۔ کیوں؟ جو اڳوں عید آندی پئی۔ تاں ڳݨدے ہیں نا بھئی روزے مکسن تے کیا آندی پئی ہے؟ عید آندی پئی ہے۔ ہر کوئی ڳݨدے، لیکن تہاکوں میکوں ایں شعبان دے مہینے دا پتہ نہیں ہے۔ میرے آقا نے فرمایا، شعبان دی گنتی کرو۔ کیڑھی شے واسطے؟ کہ اڳوں کیا آندا پئے؟ رمضان آندا پئے۔ اے کس واسطے فرمائے؟ جیڑھا کجھ میں سمجھیا، میں ادنیٰ جیہا ہک طالب العلم ہاں، میں جیڑھا کجھ سمجھیا، او میری سمجھ وچ اے ڳالھ آئی ہے کہ جیویں اساں دیہاتی لوگ ہیں، فصلات وہیندے ہیں، ول آہدے ہیں، اڄ کل گندم دا سیزن ہے، ول مونگی چاول وہندن، ہݨ میاں مونگیاں دا سیزن ہے، ہݨ چاولاں دا سیزن ہے، ہݨ ڳنیاں دا سیزن ہے۔ اے شعبان ہووے تے بھاویں رمضان ہووے، اے گناہگاراں دی بخشش دا سیزن ہے۔ تے تساں سمجھدار لوگ ہیوے، سیزن دے وچ ہر شے عام بھی ہوندی ہے تے سستی بھی ہوندی ہے۔ ایویں ہے نا؟ سیزن جیڑھی شے دا ہوندے، اوندے وچ ہر شے عام ہوندی ہے، ڈھیر ہوندی ہے، تے نال نال سستی بھی ہوندی ہے۔ ویسے تے پورا سال جیڑھلے بھی گناہگار رب دے بوہے تے آوے، اللہ فرمیندے کہ میں اونکوں بخشینا۔ لیکن جیڑھلے شعبان تے رمضان آندے، فرمایا، اے ہک بخشش دا مستقل سیزن ہے کہ سارا سال گناہگار کوں حکم ہے جو رب دے بوہے تے آوے، سیاہکار اللہ دے بوہے تے آوے، خطاکار مالک دے بوہے دے اتے آوے۔ لیکن انہاں مہینیاں دے اندر اللہ فرمیندے، میری رحمت آپ ٹر کے تے گناہگاراں دے بوہے تے آوے۔ میں ہݨ گناہگار نہیں۔ جیویں ہک بزرگ دے متعلق لکھے نے کہ اللہ والا ہک چوراہے تے کھڑا ہئی، دعا دے ہتھ چاتے ہوئے، دعا دے ہتھ چاتے ہوئے۔ ہک راہ ویندے نے پچھے، بابا، خیرات منگدیں؟ اوں آکھے، نہیں۔ پیسے؟ نہیں، نہیں۔ روٹی آنے؟ نہیں۔ درویش بابا، ہتھ چاتے ہوئے صدا لا رہے، کیا منگدیں؟ اوں آکھے، میں اللہ تے اوندی مخلوق دی صلح کراوݨ واسطے، صلح کراوݨ واسطے ہتھ اٹھا کے کھڑا ہاں۔ اوں آکھے، وت کیا تھئے؟ کیا تھئے؟ اوں آکھے، او تاں منیندے پر اے نہیں منیندے۔ اللہ منیندے، او منیندا وی ہے، منیندا وی ہے، منیندا وی ہے، پر اے بندے نہیں منیندے، میں انہاں کوں آہداں، آؤ رب دے بوہے تے، رب نال صلح کر گھنو، اپݨے مالک نال صلح کر گھنو، اپݨے خالق نال صلح کر گھنو۔ پر او آہدے میں منینداں، اے مناوݨ واسطے آندے نہیں، اے آندے نہیں۔ وت ہک ݙیہاڑ او بزرگ قبرستان دے دروازے تے کھڑے، اے بندہ گزرے، وت او ہتھ چاتی کھڑے، بابا کیا منگدیں؟ آہدے کجھ نہیں، میرا کم اوہو ہئی، میں خالق دی اوندی مخلوق دے نال صلح کرواوݨا چاہنداں۔ اوں آکھے وت کیا ہے؟ اوں آکھے وت ہݨ اے ہے کہ اے تاں ہݨ منیندن پر او نہیں منیندا۔ اے ہݨ آہدن، قبراں اچ جو ستے پئن، اے آہدن کہ ہݨ منیجے رب، پر ہݨ او آہدے جو وقت گزر ڳئے، ہݨ میں نہیں منیندا۔ او ٹائم ہا، او وقت ہا، او ویلا ہئی۔ میرے دوستو، میرے بزرگو، اے شعبان المعظم دا مہینہ، ایندی ہک کل رات آ رہی ہے، جیڑھی رات کوں کیا آہدے ہیں؟ شب برات۔ کیا آہدے ہیں؟ میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اذا کانت لیلۃ النصف من شعبان، او میری امت دے لوگو، جب شعبان المعظم دی درمیان والی رات آوے، آدھی والی رات آوے، فقوموا لیلھا، اس رات دے اندر رب دے بوہے تے آ کے کھڑے ہو ونڄو، اللہ کول منگݨ والے بݨ ونڄو، کیونکہ رب دی رحمت جیڑھی ہے، او پچھلے مہینے توں تہاکوں ڳلیندی ودی ہے، لبھدی ودی ہے۔ 27 رجب المرجب، معراج دی رات، اللہ دی رحمت تہاݙے پچھوں آئی ہے، اللہ دی رحمت تہاݙے دراں تے آئی ہے، خدا دی رحمت تہاکوں ڳلیندی آئی ہے، پر تساں غفلت دی نندر ستے رہے وے۔ آؤ، ہݨ اے 15 شعبان دی رات، اللہ دی رحمت تہاݙے بوہے کھڑکیندی پئی ہے۔ فقوموا لیلھا، اس رات دے اندر کھڑے ہو ونڄو رب دے بوہے تے۔ اللہ دے نبی، اللہ کیا آہدے؟ اللہ فرمیندے کہ فیھا یفرق کل امر حکیم۔ اے بجٹ دی رات ہے، بجٹ دی رات ہے۔ جیویں حکومتاں والے جون دے اندر بجٹ بݨیندن جو ساݙے پورے سال دا خرچہ اے ہووݨے، آمدن اے ہووݨی چاہیدی ہے، ہر محکمے کوں اتنا اتنا فنڈ جاری کیتا ویسی، تاں اوندے معاملات چلسن۔ اللہ فرمیندے اس رات دے اندر فیھا یفرق، میں اللہ بجٹ بݨینداں، میں اللہ تقسیم کرینداں کہ ایں بندے دی، مݙ والے دے، فلاں بندے دی عمر اتنی لکھ چھوڑو، رزق اتنا لکھ چھوڑو، مال اتنی لکھ چھوڑو، اولاد اتنی لکھ چھوڑو، بھلائی اتنی لکھ چھوڑو، خیر خواہی اتنی لکھ چھوڑو۔ فرمایا، اس رات دے اندر اللہ فرمیندے، میں ہر بندے دا، ہر بندے دا، میرے کول جو لسٹاں ہن پیاں، میں اوندا بجٹ بݨینداں۔ کیا بݨدے؟ بجٹ۔ تیرا میرا بجٹ بݨ رہیا ہووے، اساں ستے پئے ہووں۔ اساں خواب غفلت دے اندر بے نیاز تھی کے ستے پئے ہو؟ وت ساݙا کیا تھیوݨے؟ جیویں تہاݙی مثال ہے کہ جاڳدیاں دیاں کٹیاں تے ستیاں دے۔ میں سوچیندا ہم، اے مثال کیویں ہے؟ تساں آپ سݨیندے رہندے وے کہ جناب، ݙو بندے ہن، چرواہے، تے منجھیں ݙوہاں دیاں ویاوݨیاں ہن۔ ہک سم پئے، اوں آکھے ویاوݨی جو ہے ویا پوسی، سویر تھیسی آ کے ݙیکھسوں۔ ٻیا جاڳدا ٻیٹھا رہے، جیڑھا ستا پیا ہا، اوندی منجھ ݙتی ہے کٹی۔ تے جیڑھا جاڳدا ہا، اوندی منجھ ݙتے بھئی کٹا۔ اوں تکھے تکھے کیا کیتے کہ اپݨا کٹا ہٹا کے اوندی منجھ نال تے اوندی کٹی چا کے اپݨی منجھ نال۔ او جو سویرے اٹھے، اوں آکھیا، حال کیا ݙتے منجھ نے؟ اوں آکھیا، جاڳدیاں دیاں کٹیاں تے ستیاں دے۔ ہیں؟ او لوگو، جیندا بجٹ بݨدا پئے، اگر او رب دے حضور جاڳدا ہوسی، اوندے کولوں منگدا ٻیٹھا ہوسی، تے او مالک ایسا نہیں ہے، او آہدے، میرا بندہ میرے کولوں منگے تے میں عطا نہ کراں، اے میری شان دے خلاف ہے۔ اے میری شان کبریائی دے کیا ہے؟ ہیں؟ کہ تیرے کرم سے اے کریم، کون سی شے ملی نہیں، تیرے کرم سے اے کریم، کون سی شے ملی نہیں، ہاں جھولی میری تنگ ہے، تیرے یہاں کمی نہیں۔ اوندی رحمت دی کمی کوئی نہیں۔ او آہدے، میرے آقا نے فرمایا، اذا کانت لیلۃ النصف من شعبان، جب شعبان دی درمیانی رات آوے، فقوموا لیلھا، تساں کیا کرݨے؟ رات کوں کھڑا ہووݨے اوندی دربار دے اندر، وصوموا یومھا، اتے روزہ رکھݨے ݙینہہ کوں۔ ݙینہہ کوں کیا کرݨے؟ روزہ رکھݨے۔ تے رات کوں جاڳݨے جو بجٹ بݨ رہی ہے، بجٹ بݨ رہے۔ اس رات دے اندر رزق دی تقسیم کیتی ویندی ہے، مال دی تقسیم کیتی ویندی ہے، اولاد دی تقسیم کیتی ویندی ہے، عمر دی تقسیم کیتی ویندی ہے۔ اللہ پاک لکھدن، اور میرے آقا نے فرمایا، اے جیڑھا قبیلہ ہے نا اوس والا، تے نال اے ٻیا قبیلہ، اس قبیلے دیاں جتنیاں ٻکریاں ہن، انہاں دیاں ٻہوں زیادہ ٻکریاں ہن۔ میرے آقا نے فرمایا کہ اے جتنیاں ٻکریاں بھی ہن، انہاں دے وجود تے جیڑھے وال ہن، او شمار نہیں تھیندے، ڳݨتری نہیں تھیندے۔ اے لوگو، اگر کہیں بندے دے انہاں ٻکریاں دے والاں کنے بھی زیادہ گناہ ہن، او بھی رب دے بوہے تے ایں رات دے اندر آوے، اللہ اوندے بھی سارے گناہ معاف کر چھوڑیندے۔ لمبی تفصیل دا وقت نہیں ہے، میں تہاکوں مختصر صرف اتنا ݙسݨا ہئی کہ اے بخشش دا سیزن ہے، تے سیزن وچ ہر شے عام بھی ملدی ہے تے مفت بھی ملدی ہے، سستی بھی ملدی ہے۔ لیکن میرے آقا نے فرمایا، اے لوگو، اتنی وسیع رحمت دے باوجود گناہاں دیاں گٹھلیاں چاتی ودے وے، معافی مل ویسی، لیکن کچھ بدبخت ایسے بھی ہن، شقی ایسے بھی ہن کہ اتنی رحمت دے باوجود اس رات دے اندر انہاں دی بھی مغفرت تے بخشش نہیں ہووݨی۔ میرے آقا نے فرمایا، سب توں پہلا او بندہ جیڑھا اللہ نال شریک کریندے۔ اللہ نال شریک کریندے۔ فرمایا، قرآن وچ قانون رب نے بیان کیتے کہ إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء۔ جے شرک کیتے، اوندی معافی بولو نہیں ہے۔ دوسرے نمبر تے میرے آقا نے فرمایا، ولا إلى عاق لوالديه، ولا إلى عاق لوالديه، اتے جیڑھا بندہ ٻڈھڑے ماں باپ دی نافرمانی کریندے، اوندی بھی ایں رات دے اندر بخشش۔ نوجوانو، ٻڈھڑے بابے، ٻڈھڑی اماں کوں ناکارہ سمجھدے وے، ناکارہ سمجھدے وے۔ میرے آقا نے فرمایا، جیڑھا بندہ صبح سویرے اٹھی کے ٻیا کوئی کم نہ کرے، محبت دی نگاہ نال اپݨے ماں باپ کوں ݙیکھے چا، اوکوں مقبول عمرے دا ثواب مل ویندے۔ کتنا؟ عمرے۔ کیا کرے؟ صرف محبت دی نگاہ نال ݙیکھے چا، متھے تے تریوڑی چڑھا کے نہیں، نفرت دی نگاہ، اساں تاں منہ پھیر کے لڳے ویندے ہیں نا۔ مطلب سویر the time ہے تے بابا کوئی ڳالھ آکھے چا، کوئی کم ݙسے چا، یا کوئی شے منگے چا، ضرورت دا کوئی پیسہ چا منگے، اس واسطے پاسا بچا کے، کنی کترا کے نکلݨ دی کوشش کریندے ہیں۔ شام کوں ولوں تاں او شاپر جیندے اندر کوئی خربوزے، کوئی سیب، کوئی کیلے، کوئی پھل فروٹ گھدی ودے ہوندے ہیں، او ایویں پاسے تے لکا کے جو متاں بابے دی اماں دی نگاہ پووے تے میں اماں بابے کوں تاں ݙیوݨے نہیں، اے کیکوں ݙیوݨے؟ راستی سوچ۔ لیکن میں تہاکوں حضور دا فرمان سݨا رہیا۔ میرے آقا نے فرمایا، اس رات دے اندر، اس رات دے اندر ایک قبیلے دے، ݙو قبیلیاں دے بکریاں دے جتنے وال ہن، انہاں والاں توں بھی زیادہ گناہ ہوون، اللہ فرمیندے معاف کر ݙیساں، لیکن مشرک کوں معاف نہ کریساں۔ تے ایویں ماں باپ دے نافرمان کوں بھی معاف نہ کریساں۔ ولا إلى شارب خمر، خمر، تے جیڑھا بندہ شراب پیوݨ والا ہے، کیا پیوݨ والا ہے؟ شراب پیوݨ والا، شارب خمر، شراب پیوݨ والا۔ میرے آقا نے فرمایا، خبیث چیزاں ٻہوں ہن، بریاں چیزاں ٻہوں ہن، لیکن اے شراب ام الخبائث۔ ام، یعنی تمام خبیث چیزاں دی کیا ہے؟ ماں۔ میرے آقا نے فرمایا، ولا إلى شارب خمر، شراب پیوݨ والا، کیوں کہ شراب نشہ ݙیندی ہے۔ کیا ݙیندی؟ نشہ ݙیندی۔ حضور نے فرمایا، کل مسکر حرام، ہر نشہ ݙیوݨ والی شے کیا ہے؟ کیا ہے؟ حرام۔ بس پچھے آپ سن، چرس تاں حلال ہے۔ کیا تھی ڳئے یار؟ اے چھوٹیاں چھوٹیاں وستیاں ہیں، چوکھا شہر ہے مت۔ دلی والا بندہ ہے، مگر ہاں سئیں، او سئیں بس غلطی تھی پئی ہے، تے 1.5 کلو چرس برآمد تھی پئی ہے، بندے کھڑے تے چھڑوا۔ کتھوں؟ مڈھ شریف۔ ایویں؟ اے تاں شریف ہے۔ ہݨ ناراض تھی۔ افسوس تھیندے۔ الحمدللہ، میں تساں لوگوں دے عقائد تے مطمئن ہاں کہ عقائد تہاݙے بہترین ہن، موحد ہو، صحابہ و اہل بیت دے دیوانے پروانے مستانے ہو، غلام ہو، لیکن اعمال دی زندگی اچ صفر تھئے کھڑے ہیں۔ شطرنج بازی، لوڈو کھیݙݨا، تاش کھیݙݨا، نشے کرݨا۔ بھائیو، قرآن پاک وچ جتھاں وی آئے، ان الذین آمنوا، نال آئے وعملوا الصالحات۔ ان الذین آمنوا وعملوا الصالحات، کہ ایمان گھن آئے، عمل چنڳے کیتونے۔ ایمان گھن آئے، عمل چنڳے کیتونے۔ ایمان گھن آئے، عمل اچھے کیتونے۔ ساݙے ہݨ عمل جیڑھے ہن، اے کون ݙسیسی؟ اساں چنجی بݨاوݨ واسطے مولویاں دیاں چنجاں لڑاؤ، پرچی ݙیو، فلانا کیسا، فلانا کیسا، فلانا کیسا۔ اپݨے گریبان وچ نہیں جھانکیا کہ میں کیسا۔ کݙے جھانکیے؟ ناراض تھیسو۔ کݙے ݙٹھے سے بھئی اساں کیسے ہیں؟ ساݙے اعمال کیسے ہیں؟ ٻئے تے انگلی اٹھیندے ہیں۔ میرے دوستو، میرے بزرگو، میں گزارش کر رہا ہوں، میرے آقا نے فرمایا، ایں رات بخشش دا سیزن ہے، تمام دے گناہ معاف ہوسن، مشرک دی معافی نہیں ہے، ماں باپ دی نافرمان دی معافی نہیں ہے، شراب پیوݨ والے دی معافی نہیں ہے۔ تے میرے آقا نے فرمایا، چوتھا بندہ جیڑھا ݙو مومن مسلماناں دے درمیان نفرت پھیلیندے، نفرت پھیلیندے، کانا پھوسی کریندے، چغل خوری کریندے، ݙو کوں لڑویندے، ہک دی ٻئے کوں لیندے، ٻئے دی ٻئے کوں لیندے، ایندی ڳالھ اونکوں کریندے، اوندی اینکوں کریندے، تاکہ ݙو مسلماناں دے درمیان، مومناں دے درمیان نفرت پھیلے، نفرت پھیلے، توڑ پیدا تھیوے، جوڑ پیدا نہ تھیوے۔ میرے آقا نے فرمایا، اس رات دے اندر چغل خور دی، ناتا تروڑݨ والے دی، اوں بندے دی بھی بخشش کوئی نہیں ہے۔ پنجویں نمبر تے فرمایا، ولا الی مسبل ازار، تے جیڑھا بندہ آکڑ خانی دی وجہ کر کے، غرور دی وجہ کر کے، کبر دی وجہ کر کے اپݨی شلوار دے پانچے ڳٹیاں کنے جھکے رکھے، اپݨی چادر دا پلو ڳٹیاں کنے جھکا رکھے، زمین تے گھلکا کے ٹرے، اپݨا ڈیڈھا زمین تے گھلکا کے ٹرے، اپݨا تہبند زمین تے گھلکا کے ٹرے۔ اکڑ دی وجہ کر کے ہک او بندہ ہے کہ پیٹ وݙا ہے، شلوار کھسک ویندی ہے، ڈیڈھا کھسک ویندے، نیتاً نہیں، بلکہ اے مجبوراً کھیسے کھلیندے تے لڑکدا ودے، اوندی ڳالھ نہیں ہے۔ جیڑھا بندہ غرور، تکبر، فخر، آکڑ، وݙائی دی وجہ کر کے اپݨی چادر لٹکا کے چلدے، شلوار جھکی کر کے چلدے، میرے آقا فرمیندن، اللہ فرمیندے، الکبریاء ردائی، تکبر میری چادر ہے، کوئی ٻیا پاوݨ دی کوشش نہ کرے۔ اوں بندے دی وی ایں رات دے اندر بخشش ہے۔ آکڑ خان دی بخشش ہے، غرور کرݨ والے دی بخشش نہیں۔ تو بھائی، جتھاں اتنی عام معافی ملدی پئی ہووے، تاں ساکوں چاہیدا ہے کہ اساں کل دی رات انہاں ساریاں چیزاں کولوں اللہ دے حضور توبہ کروں یا نہ کروں؟ ہولے ہولے۔ معافی منگ کے اللہ دے ہاں توبہ کروں چا۔ بخشݨ والا کریم ہے، معاف کرݨ والا رحیم ہے۔ بس ول تے اتنی دیر لڳدی ہے کہ توں اتنا کجھ آ کے آہدے، یا رب، یا رب، اڄݨ اغفر لی نہیں آہدا۔ او مالک فرمیندے، اچھا، اتعلم ان لہ ربا، کیا تیں ڄاݨ گھدے کہ تیݙا بھی کوئی رب ہے؟ اچھا میرا بندہ، تیکوں ہی پتہ لڳ ڳئے کہ تیݙا ہی کوئی رب ہے؟ فرمایا، اڄݨ اغفر لی نہیں آہدا، او پہلے تیرے واسطے اپݨی رحمت دے دروازے کھول۔ جتنے گناہ کیتے ہیں، جتنیاں غلطیاں کیتیاں، جیویں لوہے دی سلاخ ترٹدی ہے، سریا ترٹدے، گارڈر ترٹدے، ٹی آر ترٹدے، ویلڈر کولوں ویندے وے، او ڳنڈھ ݙیندے، او جوڑ ݙیندے، آہدے وے گرائنڈر مار چا تاکہ نشان نہ راہوے۔ او گرائنڈر مریندے، وت وی نشان باقی رہندے۔ اللہ فرمیندے، جیلے توں تروڑ کے میرے نال رشتہ آندے، ول میرے کولوں جوڑن واسطے آندے، میں ایسا جوڑینداں، ایسا جوڑینداں کہ نشان تک بھی باقی نہیں۔ میں کدے گلہ بھی نہیں ݙیندا، الامہ بھی نہیں ݙیندا جو کل تک کیا کریندا ہاویں، کل تک کیا پوزیشن ہئی تیݙی، کل تک کیا آہدا ہاویں، اڄ کیا کریندے۔ فرمایا، باپ کوں مناوݨ ونڄو، او الامہ ݙیندے، دوست کوں مناوݨ ونڄو، الامہ ݙیندے۔ اچھا، آ ڳئے نا؟ فرمایا، میں الامہ نہ ݙیندا، میں گلہ نہ ݙیندا، میں آہداں میرا بندہ ہے، سویرے بھلیا ہئی، شامی میرے بوہے تے آ ڳئے، اے بھلیا۔